بسم الله الرحمن الرحيم. السلام عليكم مرة أخرى كنتلاقاو في فيديو جديد، ودابا غادي نشوفو لي زيكزارسيس ديال تريتمون سالير. غنشوفو واحد ليتود دوكا نحاولو نخدمو اونصومبل نصحو اونصومبل. هاد ليتود دوكا شنو كيقول لينا؟ كيقول لينا لي زيليمون دو بي دو مسيو المكناسي ديريكتور achat chez la société Mark San au titre du mois de juin 2019 sont les suivantes en dirhams. Donc, un salaire de base 9800 dirhams, l'ancienneté 18 mois, frais de déplacement justifiés 500 dirhams, prime de responsabilité 1000 dirhams, prime de logement, avantage en argent 1500 dirhams, avance versée au cours du mois 300 dirhams. Donc, il y a une retenue à la source du montant du remboursement d'un emprunt pour l'acquisition de son habitation principale. 3000 dirhams. Donc, كيخلص واحد 3000 dirhams ديال لا تريت اللي كتحيد ليه من لا سورس. دونك هاد 3000 dirhams فيها 900 dirhams ديال لي زانتيغي بالنسبة لهاد لو موا هذا. دونك لا سيتوياسيون فاميليال ديال السي المكناسي marié sans enfant. Nota bene, monsieur المكناسي cotise à la CNSS et à la MO auto légaux et à la CIMER auto de 6%. Donc la CNSS, l'auto légal, هو 4,48%. Pour la MO, 2,26%. Donc, travail à faire. Présenter les calculs menant à la détermination de l'IR sur salaire. Présenter le bulletin de paie de M. Mknessi. Au passé, les écritures correspondantes au journal de l'entreprise, sachant que les paiements sont effectués par banque. Donc, il y a comme annexe, c'est le barème mensuel de l'IR. Donc راه فايت لينا هضرنا عليه في الكور. دونك حاولوا ديروا بوز تخرجوا التمرين ومن بعد اون باس لا كوريكسيون ensemble. دونك ندوزو لا كوريكسيون. دونك اول حاجه عندنا les calculs menant à la détermination de l'IR sur salaire. دونك اول حاجه غادي نكالكوليوها. دونك عندنا لي زالوكاسيون فاميليال هنا ما عندناش باسكو السيد il est marié ولكن ما عندوش les enfants. Un deuxième, la prime d'ancienneté. Donc la prime d'ancienneté, la formule de la prime d'ancienneté est égale salaire de base plus les heures supplémentaires fois l'auto. Ou l'auto qui est varié en fonction de l'ancienneté de l'entreprise. Quand je vois que l'ancienneté de Silmknassi est seulement 18 mois. 18 mois, donc, قل من عامين. Donc, قل من عامين donc ما كيستافد بحتى شي طو. Donc la prime d'ancienneté ديال السي المكناسي est égale à 0 dirham. Donc ما عندوش une prime d'ancienneté. parce que خصو حتى يكمل عامين عاد ديك الساعة ناخدو ان طو ديال 5%. Donc ندوزو le salaire brut global. Donc le salaire brut global est égal, donc le SBG est égal la somme des rémunérations perçues par M. Meknassi. Donc le SBG est égal salaire de base plus frais de déplacement justifiés, plus prime de responsabilité, plus prime de logement. La prime de logement, c'est un avantage en argent. Donc, ما عندوش les allocations familiales, ou la prime d'ancienneté, ou les heures supplémentaires, c'est normal. Donc, le salaire brut global est égal, نعوضو هادوما les valeurs ديالهم اللي عطاونا. Donc, كيعطيني 9800 plus 500 dirhams plus 1000 dirhams plus 1500 dirhams est égal à 2800 dirhams. Donc, le salaire brut global est égal à 2800 dirhams. Donc, le salaire brut global, je n'aurai calculé, je vais passer aux éléments exonérés. Donc, les éléments exonérés, les frais de déplacement justifiés, on a une valeur de 500 dirhams. Donc, من بعد غندوز الكالكول ديال لو سالير بروت امبوزابل اللي هو الاس بي اي. لا فورمول ديال الاس بي اي اللي شفنا في الكور كتقول لي بان الاس بي اي اي ايغال الاس بي جي موان لي زيليمون اكزونيري. دونك كنعوض لي فالور ديالهم. عندي الاس بي جي هو 2800 و لي زيليمون اكزونيري هما 500 درهم. دونك 2800 موان 500 درهم كيبقى ليا 2300 درهم. Donc, le salaire brut imposable est égal à 2300 dirhams. Donc, من بعد كندوز les éléments déductibles.
Donc les éléments déductibles, أول حاجة كنبدا بها هما les frais professionnels. Donc la formule ديال les frais professionnels est égale le SBI, le salaire brut imposable, moins les avantages ديال logement fois 20%. Donc غنعوض les valeurs ديالهم. Donc est égal le SBI هو هذا اللي حسبته donc 2300 moins logement اللي عطاوني avantage en argent 1500 هادشي كله كنضربو في 20% كتعطيني 10800 fois 20% donc كتعطيني 2160 dirhams. وما نساوش بان هاد لي frais professionnels sont plafonnés à 2500 dirhams par mois. يعني إلا جاتنا أكثر من 2500 dirhams كناخدو seulement 2500 dirhams. C'est le maximum اللي يقدر ناخدو. من بعد ندوزو لا CNSS. Donc la CNSS la formule ديالها هي هادي est égal ل SBI. هاد لو SBI خصو يكون plafonné à 6000 dirhams fois l'auto اللي هو ديال 4,48%. Donc est égal 6000 dirhams fois 4,48% est égal 268,80 dirhams. L'amont, la formule ديالها est égale le SBI fois 2,26% est égal نعوضو 12300 dirhams fois 2,26% est égal 277,98 dirhams. La CIMR est égale le SBI fois 6%. عطاونا قالوا لنا بأن السي المكنسي كيكوتيزي في لا CIMR au taux ديال 6%. Donc نعوضوها est égal 2300 dirhams fois 6% est égal 738 dirhams. من بعد هنايا قالوا لنا بأن السي المكنسي خدا واحد اللوجمون destiné à habitat principal. Donc un logement principal. وهذا اللوجمون هذا راه باين من خلال لاطريت اللي كيخلص اللي هي ديال 3000 درهم باغ موا فيها 900 درهم ديال لي زانتيغي باين بانه سي ان لوجمون نون ايكونوميك. وحتى هما قالوا لنا بان الى اكي ان لوجمون برينسيبال ما قالوا لناش راه ايكونوميك. دونك حنايا اون فا كونسيدير بانه سي ان لوجمون نون ايكونوميك اي باغ لا سويت غادي ناخذو سولمون لي زانتيغي. ما غناخذوش لا تريت كلها غناخذو غير لي زانتيغي. وقالوا لنا بان لي زانتيغي هما ديال 900 درهم. دونك هاد 900 درهم ديال لي زانتيغي حتى هي غنزيدوها في لي زيليمون ديديكتيف. Par la suite, donc total ديال les éléments déductibles est égal, نعوضو كل حاجة بلا valeur ديالها 2160 ديال les frais professionnels plus 268,80 ديال la CNSS plus 270,98 ديال l'amont plus 738 ديال la CIMR plus 900 dirhams ديال les intérêts pour l'acquisition d'un logement principal non économique donc est égal 4344,78. Donc نكملوا. Donc من بعد خصنا نكالكوليو ابخي ما حسبنا les éléments déductibles غادي نحسبوا le salaire net imposable. Donc le SNI est égal à le SBI moins les éléments déductibles. Donc le SNI نعوضوا كل حاجه بلي فالور ديالها est égal 2300 dirhams moins 4344,78 هي اللي لقينا هنايا. دونك غتعطيني 7955,22 dirhams. Donc le salaire net imposable est égal 7955,22 dirhams. Donc من بعد غندوز l'IR. Donc le montant de charge de famille de M. Meknassi, c'est marié sans enfant, donc il a une seule personne à charge, اللي هي l'épouse ديالو, المرا ديالو. Donc le montant des charges de famille, c'est 1 fois 30 dirhams est égal à 30 dirhams. Donc le montant de l'IR, donc l'IR est égal à l'IR net. Donc l'IR est égal, la formule هي le salaire net imposable, SNI, fois l'auto moins somme à déduire, اللي كناخدوها من الطابلو, moins les charges de famille, اللي هما 30. Donc عندي le salaire net imposable ديال السي المكناسي هو 7955,22. كنشوفوه بان كيكون عندنا في هاد لا طرونش هادي الخامسه ما بين 6666 و 15000.
دونك شنو غنابليكي لو طو ديال 34% ولا سوم ا ديدوير هي 1433,33. دونك غنعوض في هاد لا فورمول غتعطيني ليير est égal 7955,22 fois 34% moins la somme à déduire 1433,33 moins 30 dirhams ديال la charge de famille donc est égal 1241,45. Donc هذه هي l'IR sur salaire donc هي 1241,45. دونك ندوزو دابا للسؤال الثاني واللي هو البولتان دو باي ديال مسيو المكناسي. دونك البولتان دو باي هذا هو الطابلو ديالها، هذه هي لا فورم ديالها. دونك هنايا الفوق كاينين لي زانفورماسيون على الشركه وعلى لو سالاريي او بلوس لو موا دو بايمون. ومن بعد هنايا كنلقاو لو كود، هاد لي كود كيكونوا بروبر ا شاك انتربريز. هنا كنلقاو لي ليبال باش كنخدموا، ومن بعد عندنا لي غان هنايا، وعندنا هنايا لي روتوني مع لي طو ديالهم. ومن بعد كنشوفوا توتال دي غان، توتال دي روتوني، ومن بعد لو سالير نيت ا بايي اللي هو لا ديفيرونس ما بين توتال دي غان موان توتال دي روتوني. دونك نشوفوا عندنا في لي غان عندنا اول حاجه هو لو سالير دو باز اللي المونطون ديالو 9800 درهم. من بعد عندنا frais de déplacement justifié 500 dirhams. Prime de responsabilité 1000 dirhams. Logement, c'est un avantage en argent 1500 dirhams. من بعد عندنا la cotisation في les retenues عندنا la cotisation à la CNSS donc عندي un taux ديال 4,48 donc 268,80. La cotisation à l'AMO le taux ديال 2,26 donc 277,98. La cotisation à la CIMR ديال 6% donc 738 dirhams. L'IR donc un taux ديال 34% donc حسبنا لقينا 1241,45. وما نساوش بان قالوا لنا بان السي المكناسي خدا اون افونس سور سالير ديال 300 درهم في هذا لو موا، وعنده ان رومبورسمون ديال لومبران retenu à la source، يعني كيتحيد ليه من لا سورس من السالير ديالو اللي هو لا فالور ديالو ديال 3000 درهم. دونك الا حسبنا التوتال ديال لي غان يعطينا هو 2800 اللي هو ايت ايغال au salaire brut global. وعندنا التوتال دي روتوني est égal 5826,23. Donc le salaire net à payer هو total des gains moins total des retenus كيبقى لينا 6973,77 dirhams. Donc هذا هو bulletin de paie وهذا هو le salaire net à payer للسي المكناسي في لو موا 6 ديال 2019. دونك ندوزو للسؤال اللي من بعد كيقول لنا les écritures correspondantes au journal de l'entreprise sachant que les paiements sont effectués par banque. دونك هنايا نقدروا نديروا واحد لي ريغلومون نونجستريو غير لي ريغلومون، نقدروا نونجستريو لافونس، من بعد لا ماس سالاريال ديال السي المكناسي، ومن بعد الريغلومون ديال الريغلومون ديال السالير وديال لومبران. غنشوفوا هاد لي زونغيسترومون كونطابل. اول حاجه عندنا لافونس اللي خدا السي المكناسي ديال 300 درهم. هاد لافونس بروبابلومون يقدر يكون خداها من لاكيس. الا كان خداها من لاكيس دونك لو كونت ديال لاكيس هو 5161، خداها من لا بنك هو 5141. دونك عندنا في الديبي عندنا افونس اي كونت او بيرسونيل donc classe 3431 compte 3431 donc 300 dirhams on va la créditer. Il a كان خداها من لا بنك 300 dirhams مع لا بنك 5141 خداها من لا كيس سي 5161. من بعد عندنا لا ماس سالاريال ديال السي المكناسي. donc la masse salariale c'est au 36 2019. donc عندني appointement et salaire donc 61711 donc فيها السالير دو باز اللي هو 9800، ما عندناش لي زور سوبليمونتير. من بعد عندي بريم اي غراتيفيكاسيون اللي فيها 61712 وهذه فيها لا بريم دو بريزونطاسيون دونك 1000 درهم. من بعد عندي لي زانديمنيتي اي افونتاج ديفير 61713 اللي فيها
prime de déplacement justifiée ou l'avantage en argent ديال اللوجمون اللي فيها 1500 plus 500 هي 2000 درهم. من بعد عندي les cotisations ديال السي المكناسي. La cotisation في la CNSS, la part salariale هي 546,78 est égal l'amont plus la cotisation à la CNSS. Donc بجوجهم كنجمعوهم. من بعد عندي la caisse de retraite اللي هي 738 درهم. من بعد عندي l'IR l'état impôt et taxe اللي هي حسبناها 1241,45. ومن بعد عندي l'avance اللي خدا l'avance هي compte au personnel ديال 300 درهم حتى هي كنكريديتيها هنايا. ومن بعد عندي personnel autre créditeur عنده l'emprunt اللي خدا ديال 3000 درهم دونك كندخلها في هذا الكونت ديال 4438. ومن بعد كيبقى ليا في الاخر لو سالير نت ا بايي اللي هي الكونت 4432 rémunération due au personnel. دونك هنايا الا جمعت توتال هنايا est égal توتال هنا دونك توتال دي بي est égal توتال كريدي واللي غيساوي ليا 2800 درهم. دونك من بعد ندوز الريغلومون دو سالير ديال السي المكناسي. دونك الريغلومون دو سالير دونك عندي الريمونيراسيون دو او بيرسونيل دونك في الكونت 4432 دونك غنديبيتي لو مونطون ديال 6973,77 وغادي نكريديتي لا بنك باسكو غنخلصو من لا بنك دونك لو ميم مونطون 6973,77 ولا بنك الكونت ديالها هو 5141. من بعد نقدر ندير هاد لي ريغلومون ديال كوتيزاسيون سوسيال ديال السي المكناسي. لا كوتيزاسيون سوسيال و لي كوتيزاسيون فيسكال الا بغيت نديرهم كل وحده بوحده ولكن في لي زونتربريز راه هما كيديروهم حتى كيجمعوا ديال البيرسونيل كامل وعاد كيديروهم وكاينه اون بيريوديسيتي. دونك هنايا الا بغيت غير باش نفهم ندير ديال السي المكناسي دونك عندي 4441 سي لا سي ان اس اس دونك في الدي بي عندي 746,78 اللي فيها لا كوتيزاسيون à la CNSS plus la cotisation à l'amont. بجوجهم مجموعين فيها. وعندي la caisse de retraite, c'est toujours par salarial, 4443, اللي فيها 738. دونك غادي نكريديتيها مع لا بنك لا سوم ديالهم اللي هي 1284,78 ولا الكونت ديال لا بنك هو 5141. من بعد غندوز الريغلومون ديال ليير ديال لا كوتيزاسيون فيسكال ديال السي المكناسي. دونك ليير خصنا نشوفوا بانها في الحقيقه كتخلص انويالمون دونك حتى الفان ديال كل عام عاد لونتربريز كتجمع ليير ديال البيرسونيل ديالها كاملو وعاد كتمشي تفيرسيه للدوله. ولكن هنا غنشوفوا الريغلومون ديالها في هذا الشهر باش نفهموا لو برينسيپ. دونك عندي ليير عندي ايتا امبو اي تاكس ا بايي دونك 4457 دونك لو مونطون ديال ليير اللي حسبت ليه هو 1241,45 وغادي نكريديتيه مع لا بنك اللي هو 5141 اللي لو ميم مونطون 1241,45. من بعد ريغلومون دو رومبورسمون ديال لومبران ديال مسيو المكناسي باسكو لونتربريز كتحيدو ليه من الصالير ديالو او كا تصيفطو لورغانيزم دو لومبران اللي سلفو. دونك هنايا غناخذ بيرسونيل اوتر كريديتور اللي هو 4438 في الدي بي ديال 3000 درهم والونتربريز غادي تخلص النيت من لا بنك 3000 درهم والكونت ديال لا بنك كما قلنا هو 5141. دونك هنايا كنكونوا سالينا هاد ليكزيرسيس ونتلاقاو ان شاء الله في اكزيرسيس واحد اخر. وإلا عجبكم الفيديو ما تنساوش تابوناو لاشين ولايك وبارطاج. الى اللقاء.